ناظرین عوامی نیوز میں خبریں جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے تنگواڻي میں خبر ڈیندا ہلوں تو تنگواڻي میں اج 27 اکتوبر کشمیری ڀائرن سان اظھار يڪجھتي جي لاءِ این پی سي آئی ايچ پاران کارو ڏي ملن جي لاءِ ريلي کڈي وئي جنهن ۾ انڈيا جي خلاف سخت نعري بازي کئي وئي ان موقع تي این پی سي آئی ايچ جي اڳوان چيو تو کشمیر پاکستان جي شهر اڳ بھارت کشمیری عوام تي ظلم ڪري ڏاڙ جي انتها ڪري ڇڏي پر اهو ڏينهن پري ڪونهي جنهن ڏينهن شهيد کشمیری عوام جو رت رنگ لاهيندي ۽ کشمیری عوام آزادي جو ساهه کڻيندا هنن وڌيڪ چيو تو 27 اکتوبر هر سال جيئن کشمیری عوام سان اظهار يڪجهتي جي طور تي ملهايو ويندو آهي اسين پاک فوج سان گڏ آهيون مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com